سلام سلام أمين العالم تركو نيشانا لي فتواتن كبران انتخاتاتلتي كمي تخونو كل سلام اكساميري مسكن بوغاني سلامية نسخاتكم وين ببزلهم هو سلامكم بزح ترف كلالي بعد تمر تسفايا انكو حدوما نافشانا لي بسلام مزاقم نلوم معنتي حزلكم زمزاقو فيديو خعا كم تلمود علتها وشرفي بسألي محداقا ويكعا بحوالا كندي وعيلو نزل حابيرنا قرينا اسكع فيديو في السامن ختكتاتلو بأخورتي عدم نشانا لي حدش تزخونكم سابسكرايب نبرا زخونكم كعا لايك شير ناقوركم نخسا براتاتو علي بتحتنا يلاوو لايك شير نتقور لي كابلت بينا مسكن كوية دك عبيت وي لو ما عندي مقابيت سالاسا ويكعا أبريل شومانتا كمني أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار أستراليا دولار تشاينا يوان باوندر سيلينج تشاينا إكرتا كويت دينار يونايتد عرب إمارات درهم سعودي عرب ريال عمان ريال جوردان دينار بحرين دينار تركي قبطي يمن وزت زبالك الرينا سرنا زانحيد حق مزراو لو ما عندي شرفي بطعمي يوسي خوزالو أو حدو معلتي لعلي كل التقرشن كل قرشن سالسان خلط قرشن أربعان أكبابي دولار وسي خلو كان يقوم بقطع مساسالي وسي خلو بدعم مالتيو بمجمرة نريو ناي أمريكا دولاري خون حدا ناي أمريكا دولار ناي إثيوبيا نقد بانكي 224 قرشن ناتبي 00 سنتيمن كشرف كله 100 ناي أمريكا دولار 10.400 يمزلو دولار بناي النات بانكي 231 قرشن ناتبي 00 سنتيمن كشرف كله 100 دولار 10.300 بتشا يمزلو دولار بتسألي معداقا ويكعا بحوالا 258 قرشن ناتبي 53 سنتيمن كشرف كله 100 دولار 10.850 قرشن بتشا يمزلو مالتي سلازي بدعم وسخارينا اليوم قصيلان ريو يورو بنا إثيوبيا نقد بانكي 229 قرشن ناتب 04 سنتيمن كشرف كله 100 يورو 10.904 يمزلو يورو بنا وقاق يورو بنا النات بانكي 242 قرشن ناتب 8 سنتيمن كشرف كله 100 يورو 10.24 يخون له يورو بسألي معداقا ويكعا بحوالا 3 قرشن ناتب 9 سنتيمن كشرف يكرتا يورو بتقلي معداقا ويكعا بحوالا 273 قرشن ناتبي 9 سنتيمن كشرف كله 100 يورو 10.309 قرشن بتشا يمزقلو مالتيو قصيلنا انريو ناي سويس فرانك حدا ناي سويس فرانك بنا إثيوبيا نقد بانكي 236 قرشن ناتب 05 سنتيمن كشرف كله 100 ناي سويس فرانك 10.605 يمزلو ناي سويس فرانك بنا جلوبال بانكي 251 قرشن ناتب 10 سنتيمن كشرف كله 100 ناي سويس فرانك 10.520 يخون له ناي سويس فرانك بزقلي معداقا ويكعا بحوالا 285 قرشن ناتب 7 سنتيمن كشرف كله 100 ناي سويس فرانك 10.570 يخون له مالتيو كبرات احواتي قصيلان ريو ناي كندا دولار حدا ناي كندا دولار بنا إثيوبيا نقد بانكي 86 قرشن ناتبي 06 سنتيمن كشرف كله 100 ناي كندا دولار 8606 يمزلو ناي كندا دولار بناي جلوبال بانكي 91 قرشن ناتب 4 سنتيمن كشرف كله 100 ناي كندا دولار 9140 يمزلو كندا دولار بزقلي معداقا ويكعا بحوالا 111 قرشن ناتب 08 سنتيمن كشرف كله 100 ناي كندا دولار 11,108 يمزلو مالتيو قصيلان ريو ناي أستراليا دولار حدا ناي أستراليا دولار بنا إثيوبيا نقد بانكي 78 قرشن ناتب 15 سنتيمن كشرف كله 100 ناي أستراليا دولار 7,815 قرشن يمزلو ناي أستراليا دولار بناي وقاقن بانكي 81 قرشن ناتبي
88 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 8188 قرشن بتشا يمزلو ناي أستراليا دولار بزقلي معداقا ويكعا بحوالا 95 قرشن نتبي 7 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 9507 يخون له مالتيو قصيلان ريو ناي تشاينا يوهان حد ناي تشاينا يوهان بناي إثيوبيا نقد بانكي 16 قرشن نتوسان 7 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان شحن 697 قرشن مزلو تشاينا يوهان بناي وغاغن بانكي 17 قرشن نتوسان 8 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان شحن 778 قرشن بتشاي مزلو تشاينا يوهان بزقلي معداقا ويكعا بحوالا 21 قرشن نتبي 64 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان كلتشن 164 قرشن يمزقلو مالتيو قصيلان ريو ناي انجليز باوند سترلينج حد ناي انجليز باوند سترلينج بناي إثيوبيا نقد بانكي 252 قرشن نتبي 77 سنتيمن كشرف كلو 100 باوند 15377 يمزقلو باوند سترلينج بناي وغاغن بانكي 169 قرشن نتبي 9 سنتيمن كشرف كلو 100 باوند 16907 يمزقلو باوند سترلينج بزقلي معداقا ويكعا بحوالا كلتا ناي انجليز باوند سترلينج بناي بلاك ماركت 304 قرشن ندو 12 سنتيمن كشرف كلو 200 باوند 20400 قرشن يمزقلو كامناي تمالي كابل كل قرشي وسخ أرينا نيو مالتيو اسكاب حزي كريو زنحنا ناي أوروب هاجراتي مثل نيرو قصيلنا نريو ناي عرب هاجراتي كخون كام ناي عرب هاجر أقدمنا نريو ناي كوي ديناري كخون جن كرمينا ناي عرب هاجر مسكرنا لايك زي غوركم لايك سبسكرايب زي غوركم سبسكرايب شير نغوركم أبرتاتوني حد ناي كوي دينار بتقلي معداقا ويكعا بحوالا 514 قرشن ندبي 00 سنتيمن كشرف كلو 100 ناي كوي دينار 51,400 يمزقلو مالتيو قصيلنا نريو ناي يونايتد عرب امريت ويكعا ناي دبي درهم حد ناي دبي درهم بتقلي معداقا ويكعا بحوالا 43 قرشن ندبي 0.6 سنتيمن كشرف كلو شح ناي دبي درهم 43 شحن 6 قرشن يمزقلو ناي دبي درهم بناي إثيوبيا نقد بانكي 33 قرشن ناتو 37 سنتيمن كشرف كلو شح ناي دبي درهم 33 شحن 37 قرشن مزقلو ناي دبي درهم بناي جلوبال بانكي 36 قرشن ناتو 7 سنتيمن كشرف كلو شح ناي دبي درهم 36 شحن 7 قرشن يمزقلو قصيلان ريو ناي سعود عرب ريال حد ناي سعود عرب ريال بناي إثيوبيا نقد بانكي 33 قرشن ناتو 0 سنتيمن كشرف كلو شح ناي سعود عرب ريال 33 شحن جاي مسألة ناي سعود عرب ريال بناي أمهار بانكي 34 قرشن ناتو 37 سنتيمن كشرف كلو شح ناي سعود عرب ريال 34 شحن 37 قرشن مسألة ناي سعود عرب ريال بزقلي معداقا ويكعا بحوالا 4 كلتن قرشن ناتو 7 سنتيمن كشرف كلو شح ناي سعود عرب ريال 4 كلتن شحن 7 قرشن بتشا يمزقلو مالتيو سلازي ناي سعود عرب ريال بتعمي وسخارينا نيو 41 قرشن 8 سنتيمن نيرو إنا كبابي 1 قرشي وسخارينا لو زي مالتنا 43 شح قزو يزبل زلو مالتيو ندحرات عزول ليهم 43 شح يبللو سلازي جايز واي كم زي مزل ناي سعود عرب ريال لسهم كاكلي تحول لهم دمو ريتهم حسابكم كومنت زحافو لي قصيلنا نريو ناي أومان ريال يكخون حدا ناي أومان ريال بزقلي معداقا ويكعا بحوالا 411 قرشن ندوي 0.9 سنتيمن كشرف كلوش 100 ناي أومان ريال 41 شحن 109 يمزقلو قصيلنا نريو ناي جوردان دينار حدا ناي جوردان دينار بزقلي معداقا ويكعا بحوالا 323 قرشن ندوي 29 سنتيمن كشرف كلو 100 ناي جوردان دينار 22 شحن 329 قرشن بتشا
يمزلهم مالتيو بمقزال نريو ناي بحرين دينار حدا ناي بحرين دينار بزالي ملاقا ويكما بحوالا 400 عسرة شعات قرش ندبي 00 سنتيمن كشرف كلو 100 ناي بحرين دينار 4 حدا شحن شعات 100 يمزلو كتسيلا نريو ناي تركي ليري حدا ناي تركي ليري بزالي ملاقا ويكما بحوالا 4 قرش ندبي 15 سنتيمن كشرف كلو 100 ناي تركي ليري 415 قرش يمزلو كتسيلا نريو ناي جبزي إيجيبتشن باوند حدا ناي جبزي إيجيبتشن باوند بزالي معداقا ويكعا بحوالا 3 قرش ندوي 11 سنتيمن كشرف كلو 100 ناي جبز باوند 311 قرشين يمزلو ناي جبز باوند قصيلا نريو ناي يمن ريال يخوت حدا ناي يمن ريال بزالي معداقا ويكعا بحوالا 0.3 سنتيم كشرف كلو 100 ناي يمن ريال 3 قرش بتشا يمزلو مالتي كبرات حواتي للوم عنتي مقابيت 3 ويكعا أبريل شومانتا زنبرا حبريتا أبنا إيتوبيا بلاك ماركت ويب سايت تلتقفا كمزي مسل نيرو نسهم كأو يتم علم بزي أنا زقربوا مسارات بخندي حاولكم ونسهم كنزلهم رئيتهم أكمين تزحفوا لي مالتي كبرات حواتي كالي كتقيقوا ويكعكس تخاخلوا زقباء نقر تليون أكمين تزحفوا لي حق من زراب شرفي وسخلو حزين أبنت ريال كاب 4 حدا قرشن 7 سنتيم 8 سنتيم تقنيسا مس 20 مس 30 سنتيم يتخون نيرا حازقن يبقى سيلو 43 بزيحوني مالتيو ورح خلطة ورحنا زلحا يا 45 5 قرشي 5 شي متاوي خونت 100 قرش زي متاوون من مرقاقص يبلنا مالتيو إنه إثيوبيا من عينت قرش زي ليكم دحر زي كوينو كسرحوا لندحر زي كوينكم تقرشي أبدكم تتحزوا مالتي تنهوج شرفسي أبدكم تتحزوا يمرز ويكعني تقرش وديام ليكم وديام زقبر مقبارين بر حوالا نوسخا مالتي شرفس نخبر أي خيزلو إنه يا زي قمتاتهم حساولو مالتي لك عبيت واي بيدي أتمثل نيرا اسكع بيدي في الزامة نستخدات الكومني كابل بنا مسكن كوية لايك شير سبسكرايب قرروا ما يترسعوا سسرنايو باي باي.